بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین۔ یوٹیوب چینل ہیلپنگ ہینڈز الطاس کی جانب سے میں ہوں آپ کا میزبان الطاس حسین، اور ناظرین اس وقت ہم ایک بیوہ بہن کے گھر پہ موجود ہیں جہاں پہ ہم بھائی وحید یوسف صاحب کی طرف سے لے کے راشن آئے ہیں۔ تو ابھی ہم چل کے ان باجی سے بات بھی کریں گے اور راشن بھی ان کے حوالے کریں گے انشاءاللہ۔ جی جی، السلام علیکم باجی۔ وعلیکم باجی۔ کتنے بچے ہیں تواڈے جی؟ میرے تین بچے۔ تین بچے ہیں جی؟ اچھا، کی کردے ہو؟ کچھ نہیں۔ اچھا، پڑھتے نہیں ہیں بچے؟ دو میرے سکول گئے ہیں چھوٹا۔ اچھا، کتنی کتنی عمراں دے ہیں جی؟ بڑی بیٹی 8 سال دی، بیٹا 6 سال دا۔ اچھا، 3.5 سال دا۔ تے تواڈے شوہر دا کی نام سی جی؟ میرے شوہر دا نام شبیر حسین۔ اچھا، او کی کام کردے سی؟ بس محنت مزدوری کردے سی۔ تے انہاں نوں کی ہویا کی سی؟ بس انہاں نوں بھائی میدے دا بہت زیادہ مسئلہ سی۔ میدے دا مسئلہ سی؟ تے کن اندروں سوج وغیرہ پئی سی، میدے زخم ہوئے سی۔ تے کتنا عرصہ ہو گیا انہاں نوں جی اللہ نوں؟ انہاں نوں بھائی اے سال ہو گیا، اس مہینے انہاں نوں سال ہو جانا فوت ہوئے ہن۔ اچھا، سال پورا ہو گیا۔ ہاں جی۔ تے باجی پھر تہاڈا کمائی دا کی آمدنی دا کوئی ذریعہ کی ہے؟ کوئی ذریعہ نہیں ہے، بس کوئی غریب دی امداد ہی کر دیندا، یہی ہے۔ اس توں علاوہ نہیں ہے کوئی ذریعہ؟ کوئی نہیں۔ چلو جی، اللہ تعالی تہاڈی مشکلات نوں آسان فرماوے۔ تے تہاڈے واسطے انگلینڈ تو ساڈے پائی ہے وحید یوسف صاحب، انہوں نے یہ تواڈے واسطے 10,000 دا راشن بھجوایا ہے گا۔ جی ٹھیک ہے، یہ تسی وصول کر لو، یہ تواڈے نال پیا ہویا ہے گا۔ ہن انہوں ٹائم چونکہ گھٹ ہے گا، ورنہ کھول کے اسی دکھا دیندے۔ تے اے تسی وصول کر لیا راشن جی؟ ہاں جی، اسی وصول کر لیا۔ وحید یوسف صاحب تانوں انگلینڈ وچ دیکھ رہے ہیں گے، انہوں نے تسی کو پیغام دینا ہوئے تھا؟ بھائی انہاں دا بہت بہت شکر ہے، مہربانی کہ انی دور رہ کے وی او غریباں دا احساس کر دے نے۔ اللہ تعالیٰ انہوں کی کمائی سے برکت پاوے۔ بالکل، ہاں جی بالکل۔ ناظرین اس کے ساتھ ہم یہ بھی دعا کریں گے کہ اللہ تعالیٰ ہمارے وحید یوسف بھائی کو بھی اس کا اجر عظیم عطا فرمائے اور جزا عطا فرمائے۔ اس کے ساتھ ساتھ ہمارے بھائی اور جو اس طرح کے نیک کاموں میں حصے لیتے ہیں، اللہ تعالیٰ ان تمام کو جزائے خیر عطا فرمائے جو اس طرح مستحق لوگوں کے لیے اللہ کی راہ میں خرچ کرتے ہیں، اللہ تعالیٰ ان کا قبول فرمائے۔ آج اب یہ 2024 چل رہا ہے، اور اس کا فروری کی میرے خیال میں آج 5 تاریخ ہے، 4 ہے، ہاں 4 مارچ ہے آج فروری 2024 کی، اور انشاءاللہ کچھ روزوں دنوں تک رمضان شریف بھی شروع ہونے والا ہے۔ تو اللہ تعالیٰ کا یہ کرم ہے کہ رمضان شریف سے پہلے ہی باجی کے گھر کچھ نہ کچھ راشن کا انتظام ہو گیا ہے۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ان کی مشکلات کو آسان فرمائے، اور اللہ تعالیٰ ہمارے بھائی وحید یوسف صاحب کا یہ نیک عمل اپنی بارگاہ الہی میں قبول فرمائے، اور اس دنیا میں بھی اور روز قیامت بھی ان کو اجر عظیم عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اس کے ساتھ ہی آپ لوگوں سے اجازت چاہیں گے، پھر انشاءاللہ کسی اور ایسے ہی فلاحی کام پہ آپ سے ملاقات ہوگی آپ لوگوں کی بھیجی امدادی رقم کے ساتھ۔ تب تک کے لیے اجازت، اللہ حافظ، خدا پامان۔